السلام علیکم۔ اے ویڈیوز ݙیکھو ذرا۔ میرا بیٹا ایف آئی اے میں بند ہے، جس کا نام ملک شہزاد ہے، لوگوں نے اس کا نام رکھ دیا ہے شہزاد لوہا پہاڑ، حکیم ہے۔ تو اس کے لیے میں معافی چاہتا ہوں، اگر اس کا کوئی غلطی ہو گئی ہے، کوئی منہ سے لفظ نکلے ہیں، تو میں معافی چاہتا ہوں۔ اس میرے بیٹے کو چھوڑ دیا جائے۔ سو گائز، پلیز میرے بابا کو معاف کر دیں۔ میرے بابا نے معافی مانگی، میں پھر آپ سے معافی مانگ رہی ہوں۔ میرے بابا کے بغیر دل نہیں لگتا، پلیز میرے بابا کو معاف کر دیں۔ ایں ویڈیو دے وچ جیڑھے پہلے بزرگ ہن، او سوشل میڈیا تے بدتمیزی دا طوفان برپا کرݨ والے حکیم شہزاد لوہا پہاڑ دے والد محترم ہن، جنہاں دا ناں حکیم خدا بخش ہے، جیڑھے کہ معروف اپݨے وقت دے، بلکہ ہݨ وی مایہ ناز تے معروف و مشہور حکیم صاحب ہن۔ تے ݙوجھی جیڑھی چھوٹی ویڈیو ہے، اے حکیم شہزاد لوہا پہاڑ دی بچی دی ویڈیو ہے، انہاں دی بیٹی دی ویڈیو ہے۔ مارکا اے ویڈیو بݨاوݨ دا مقصد کہیں دے اُتے یا حکیم شہزاد تے تنقید کرݨ کائنی، بلکہ کجھ او حقائق ݙسݨے جنہاں کوں ساݙے کجھ دوست جیڑھے سوشل میڈیا تے دوست ہن، جیڑھے کہ خاص طور تے میں پہلے وی ہک ویڈیو بݨائی ہئی، سرائیکی بیلٹ توں تعلق رکھیندن تے او خدا نخواستہ نہ کہ او بدتمیزی دے طوفان کوں یا بدتمیزی کوں پسند کریندن، جیڑھے کہ سمجھدن کہ جیڑھی ٹک ٹاک ہے او صرف بدتمیزی واسطے بݨی ہے۔ اگر اتھاں تساں بدتمیزی کیتی ہے تاں وائرل تھیسو، اگر بدتمیزی نہیں وے کریندا تساں وائرل نہیں تھی سڳدے، تساں فلاپ تھی ویسو۔ اے انہاں دوستیں واسطے نشان عبرت ہے کہ اڄ حکیم شہزاد جیڑھے گو کہ سرائیکی بیلٹ توں تعلق رکھیندن، لیکن انہاں نے اپݨی پہچان سوشل میڈیا دے اُتے گالم گلوچ نال، بدتمیزی نال بݨائی ہے۔ جیڑھی انہاں دی بدتمیزی ہے، او دن بہ دن اپݨے عروج تے پہنچدی پئی ہے۔ تے کجھ انہاں دے فین ایسے ہن کہ جیڑھے بدتمیزی کوں پسند کریندے ہن اور انہاں دی بدتمیزی کوں پروموٹ کریندے ہن۔ تے باقی جیڑھے لوگ سوشل میڈیا تے ہن، انہاں کوں اے لڳدا ہے کہ شاید اے پورا جیڑھا بیلٹ ہے یا حلقہ ہے یا لوگ ہن، او حکیم شہزاد دی ویڈیوز کوں پسند کریندن تے حکیم شہزاد کوں پسند کریندن، جیڑھی وجہ توں حکیم شہزاد جتھاں ویندے اتھاں انہاں دا رش ہوندے۔ اے ہک تاثر ݙتا ویندا ہا رش دا۔ ݙیکھو نا، ہݨ 24-25 کروڑ ساݙے پاکستان دی آبادی ہے، ہوندے وچ کجھ طبقہ ضرور ہے، ایسے لوگ ہن جیڑھے انہیں چیزیں کوں پسند کریندن۔ تاں کہیں جا تے وی جتھاں حکیم شہزاد ویندا ہا، اس ٹائپ دے لوگ، ہݨ کوئی جا تے 10,000 دی آبادی ہے، اگر اتھاں 200-250 لوگ ایسے نکل آندن تاں کوئی وݙی ڳالھ کائنا ہئی، جیڑھے کہ حکیم شہزاد دے ارد گرد کٹھے تھی ویندے ہن تے نال سیلفیاں گھندے ہن، ول ہوندے مندے سݨدے ہن، ول انہاں مندے کوں پروموٹ کریندے ہن، سوشل میڈیا اکاؤنٹس تے چڑھیندے ہن کہ تاثر اے ݙیندے ہن کہ لوگ جیڑھا نا حکیم شہزاد the fan ہے تے لوگ پچھوں لڳا پئے تے یہ ہے تے وہ ہے تے اورلم تے پرلم، بس حکیم شہزاد چھا ڳئے۔ تاں ہک حکیم شہزاد دی ہک ڳالھ نے جیڑھی کہ پنجاب کالج دے اُتے اوں کیتی ہے، اے جیڑھی حکیم شہزاد دی فیک شہرت ہے، اوندے تے پاݨی پھریندے ہوئے حکیم شہزاد صاحب کوں سلاخیں دے پچھوں ݙے ݙتے۔ ہݨ او پابند سلاسل ہے تے او کتھے ہن او دوست جیڑھے کہ اونکوں پروموٹ کریندے ہن، خوش تھیندے ہن، او کتھے ہن؟ کتھے ہی نہیں لبھدے نا تہاکوں۔ ݙیکھو، میں صرف ݙساوݨ اے چاہنداں کہ تساں سوشل میڈیا دے اُتے اگر وائرل تھیوݨا ہے یا ٹک ٹاک تے وائرل تھیوݨا ہے تاں تساں اچھے کنٹینٹ بݨا تے وی وائرل تھی سڳدو۔ اڄ کل تاں ہک ٻیا بہت ہی بھیانک ٹرینڈ نکلیا ودے کہ لوگ ایویں آہستہ آہستہ آندیاں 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 ہولے ہولے will family کوں وچ انوالو کرݨ پئے ویندن۔ انہاں کوں پتہ ہے کہ اساں وائرل نہیں تھی پئے سڳدے تے will family گھن کے آؤں۔ ݙیکھو، جیڑھی تساں فیملی گھن کے وائرل تھیوے، او تساں نہیں وے تھئے، او تہاݙی فیملی وائرل تھئی ہے۔ مہربانی کرو۔ اونکوں وی ݙیکھݨ والے اوہے لوگ ہن جیڑھے حکیم شہزاد کوں ݙیکھݨ والے ہن۔ تساں سوشل میڈیا دا مقصد صرف اپݨے آپ کوں ݙکھاوݨ کائنی، اپݨے آپ کوں اجاگر کرݨ کائنی۔ اگر تساں کوئی اچھا کنٹینٹ بݨا سڳدے وے، سٹیٹس دا مطلب ہے تساں اپݨا معیار ݙسا سڳدے ہو، اپݨا سٹیٹس ݙسا سڳدے وے، تساں کیا ہے وے، کیا نہیں وے، کیا کر سڳدے ہو، تاں ول تاں تساں ویڈیوز بݨاؤ۔ ادروائز تساں جیڑھا نا اپݨی شوق پورا کرݨ واسطے جیویں اساں جیہے لوگ کوئی چھوٹی موٹی ویڈیوز بݨا کے، پچھوں چھوٹے موٹے سانگ لا کے اپلوڈ کر ݙیندے ہیں اپݨی میکسیمم۔ اگر اساں اچھا کنٹینٹ نہیں بݨا سڳدے، میں تاں اپݨے آپ کوں کوئی ٹک ٹاکر وی نہیں سمجھدا پیا، کیونکہ میں بالکل ہک بگنر ہاں پیا، تے نہ ہی میں اے ویڈیو ایں واسطے بݨیندا پیا کہ میں پروموٹ تھیواں تے میری ویڈیو ݙیکھن تے میں حکیم شہزاد کوں ٹیگ کریندا پیا۔ میکوں اے چیزاں بالکل پسند کائنی۔ میں ݙٹھے نا انہاں دے والد صاحب دی ویڈیو کوئی پہلے ݙٹھی ہے، ول انہاں دی بیٹی دی ݙٹھی ہے، ٹائم نہیں ملیا درمیان وچ۔ بڑا افسوس تھئے کہ ہوندی بدتمیزی دی وجہ توں پچھوں بزرگ والد صاحب جنہاں دا ہک اچھا ناں ہے، انہاں کوں لوگیں کول اوپن پلیٹ فارم دے اُتے معافی منگݨی پوندی پئی ہے۔ چھوٹی جئی بچی، اچھا، بچی کوں ݙیکھ کے نا ݙو فیکٹر ہن، بچی کوں ݙیکھ کے ترس آندا پئے، ترس آندا پئے نا کہ بچی دی اے جیڑھی ویڈیو ہے، بچی شودی بݨیندی پئی ہے، اوندے والد صاحب واسطے بڑی پریشان ہے۔ تاں ایویں ترس حکیم شہزاد کوں وی آوݨا چاہیدا کہ جیندے خلاف توں اے بکواسیات کریندا ہاویں، انہیں دی وی بچیاں ہن، توں جیڑھی شے منہ وچ ویندی ہے کڈھ ݙیندی۔ او ڈرامے باز آ، ہک او اداکارہ ہے، اوندے گھر کوئی حمل تھئے تاں ول تاہیں آ کے وی میری لوہا پہاڑ معجون وکی ہے۔ او بندیاں آلا کم کر گھن، مہربانی کر گھن۔ توں کوئی ایݙا وݙا سٹار نہیں۔ اچھا، او ڳئے ارشد ندیم کوں انعام ݙیوݨ ڳئے، آکھے میری وجہ توں وائرل تھئے۔ میݙے کجھ ایسے دوست ہن جیڑھے تیکوں پسند کریندے ہن، تیݙے اچھے دوست ہن، لیکن تیݙی ویڈیوز دے بعد تیݙے نال نفرت کریندے ہن او دلوں۔ کہ توں جیڑھا نا، میں مزید کوئی گالم گلوچ تاں اتھاں نہیں کر سڳدا تیݙے وانگوں۔ کہ توں پتہ نہیں عجیب طرح دے ویڈیو بݨیندیں۔ او میرا بھائی، توں اپݨا جیڑھی تیݙی حکمت ہے، ہونکوں ویچ، ہونکوں کوئی مسئلہ کائنی، توں اپݨی معجون ویچ، کوئی مسئلہ کائنی، ہوندے اتے کم کر۔ میں اے بݨی ہے، اتنا پیشنٹ ٹھیک تھین ماشاءاللہ، پہلے وی توں بݨیندا ہاویں۔ اے ول توں آ کے یہ وہ چند دوست، 200-400 دوست تیکوں مل ویندے، ہوندے نال اچھے کنٹینٹ بݨا، توں ساݙے واسطے ساݙا ماݨ ہاویں، ہک اچھا حکیم ہیں، تیرا اچھے حکیم دا بیٹا ہیں، توں آپ وی اچھا حکیم ہیں، ماشاءاللہ حکمت بڑی اچھی ہے، اللہ پاک توں کامیاب و کامران فرماوے۔ میں دعا گو ہاں کہ تیکوں ہݨ رہائی وی مل ونڄے اور اوندے بعد توں اچھے اچھے کنٹینٹ بݨا، اچھی اچھی ویڈیوز بݨا، اے چولیاں شولیاں نہ مار، تیݙی مہربانی ہوسی۔ السلام علیکم۔